با عرض سلام و احترام به شما بینندگان گرامی، 25 سال اینجانب میلیون ها نفر از ساکنان کشور در مؤسسه های تعلیمی علم و معرفت آموختند و همین طور میلیون ها نفر دیگر طول این سالها کار و فعالیت آزاد را به راه ماندند. آیا آنها میدانند که کفیل همه این چیست؟ به شبهه کنستیتوسیون جمهوری تاجیکستان در 25 سال کفیل و کفالت دهنده این حقوق ها و امثال این دیگر حقوق و آزادی های انسان و شهروند بود. مهمترین ماده و باب های کنستیتوسیون جمهوری تاجیکستان را در برنامه صحبت مهم شرح و تفسیر میکنیم. با ما باشید. بینندگان گرامی، مهمان برنامه ما مرتضی احمدزاده، نامزد علم‌های پداگوژی، رئیس کمیته اتفاق کسبه کارمندان معارف ناحیه اسماعیل سامانی پایتخت هستند. شما را خیر مقدم میگوییم. تشکر. شما پیرامون نقش کنستیتوسیون جمهوری تاجیکستان در تامین حقوق و آزادی‌های انسان و شهروند چی نظر دارید؟ تشکر زیاد. کنستیتوسیون جمهوری تاجیکستان به طریق رایپرسی عمومی خلقی 6 نوامبر سال 1994 قبول گردیده است و باید قید نمایم که وابسته به پیشرفت و ترقیات تشکل جامعه امروزه دولت با کنستیتوسیون جمهوری تاجیکستان 3 مراتبه تغییرات و علاوه ها وارد کرده شدند، از جمله سال 1999، سال 2003 و آخرین مراتبه سال 2015 با آن تغییرات و علاوه ها وارد کرده شدند. چخیلی که شما آگاه هستید، کنستیتوسیون جمهوری تاجیکستان این بختنامه و شناسنامه ملت شهروندان جمهوری تاجیکستان به شمار می رود و در حاشیه همین را باید قید نمایم که کنستیتوسیون از 10 باب و 100 ماده عبارت بوده منفعت های ملی دولت، شهروند و انسان را در بر گرفته در خود تجسم می نماید. اینچنین چخیلی که شما آگاهی دارید، فرض کردیم در ماده 1 کنستیتوسیون جمهوری تاجیکستان آمده است که جمهوری تاجیکستان دولتی صاحب اختیار، دموکراتی، دونوی، یگانه می باشد و اطراف این مسئله در حقیقت امروز با ریایی طلبات همین ماده کنستیتوسیون جمهوری تاجیکستان تمام مسئله های حل طلب شهروندان به پررگی رعایت کرده می شود و این نشان دهنده و انعکاسگری حیات آسایشته مردم تاجیک می باشد. خب تشکر زیاد. در جمهوری تاجیکستان در دایره کنستیتوسیون نسبت به مهنت، کسب و کار، خب حفظ مهنت و فعالیت آزاد، خب چی کفالت ها هست و رعایت آن از جانب هر شهروند تاجیکستان مثلا چی حد و سرحد خود را دارد؟ البته اطراف این مسئله همین را باید قید نمایم که در ماده 35 کنستیتوسیون جمهوری تاجیکستان آورده شده است که هر شخص حقوق به کار، به کسب و کار، به مهنت، به کسب و هنر و حفظ مهنت حق دارد. یعنی این چی را نشان میدهد؟ این آن را نشان میدهد که الکی در مسئله حفظ مهنت، انتخاب کسب و کار مردم تاجیک، شهروندان جمهوری تاجیکستان آزاد هستند. این نوابسته از ملت، از نژاد، از شخصیت، این در کنستیتوسیون جمهوری تاجیکستان موقع خود را تجسم کرده شده است در کنستیتوسیون. و در برابر این همین را باید قید نمایم که من خود با نزدیکی در واخوری پیشوای ملت، اساسگذار صلح و وحدت ملی، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان که سنه 24 اکتبر سال 2019 با اعضایان فعال فدراسیون اتفاقهای کسبه مستقل تاجیکستان برگزار گردید، اشتراک نمودم و بسیار تاکیدهای صمیمانه و سری وقتی نمودند که در حقیقت آن دستورهایی که نسبت حفظ مهنت، حمایه منفعت‌های مهنتی، کسبی، ذهنی، اجتماعی و اقتصادی شهروندان جمهوری تاجیکستان قید نمودند، به نهایت یکی از هدف‌های امروزه سازنده و بنیادکارانه در سمت حفظ مهنت اهالی جمهوری تاجیکستان به شمار می رود و در برابر این همین را باید قید نمایم که امروز در جامعه ما در حقیقت چنین مسئله با پررگی راه حل خود را یافته ایستاده است و تا حتی پیشوای معظم ملت
дастур доданд ки мо бояд пеш аз ҳама ба бехатарии кормандон, ба солимии кормандон, ба беҳдошти ҳаёти иҷтимоии кормандон диди назар кунем, зеро онҳо имрӯз барои халқу миллату давлат хизмат мекунанд ва манфиатҳои миллиро ҳимоя мекунанд ва дар баробари ин касбу кори ҳар як шаҳрванди ҷумҳурии Тоҷикистон зери назорати мақомотҳои давлатӣ ва дар баробари ин назорати ҷамъиятӣ аз тарафи ташкилотҳои ибтидоӣ иттифоқи касба ва тамоми корфармоён низ ба назар гирифта шавад ва атрофи ҳамин масъала бояд аз ҷониби ин мақомотҳои дахлдор назари нек карда шавад. Яъне он масъалае ки имрӯз дар ин самт он камбудиҳои шояд ки ошкор мегарданд, мақомотҳои дахлдор дар ҳамкорӣ бо иттифоқҳои касба вазифадор ҳастанд ки баҳри бартараф намуданд ва пешгирӣ намудани чунин фарз кардем ҳодисаҳои нохуше ки дар корхонаву ташкилотҳо рух медиҳанд, ҳамин бояд аз диди назари роҳбарон ва ташкилотҳои ҷамъиятӣ низ беназорат намонад. Ташаккур. Яъне ана ҳамон бозбинӣ ё ки риояи кафолати конститутсионии ҳуқуқ ва меҳнат ҳама ҷониба аз ҷониби корфармоёну коргарону назоратчиён ҷудан назорат карда шавад ё ки амалӣ карда шавад. Ва ташаккур ба шумо. Ва инҷо мехоҳам конститутсия кафили таҳсилоти ҳар шахс дар Тоҷикистон, мехоҳам ки назари шуморо ба ҳамин мафҳум, ба ҳамин ташаккури зиёд. Дар ҳақиқат масъалаи таҳсил дар ҷумҳурии Тоҷикистон тибқи талаботи моддаи 41 конститутсияи ҷумҳурии Тоҷикистон ки дар он оварда шудааст, ҳар кас ҳуқуқ ба таҳсил дорад ва дар баробари ин таҳсили умумии асосӣ дар ҷумҳурии Тоҷикистон барои шаҳрвандонро давлат кафолат медиҳад. Яъне аллакай ин моҳияти онро нишон медиҳад ки имрӯз ҷумҳурии Тоҷикистон кафил аст ки ба шаҳрвандон, ба наврасони имрӯза он кафолати таълими умумии асосиро ройгон дастрас намояд ва сатҳи донишасудкунӣ ва касбомӯзии хонандагон ва таълимгирандагони ҷумҳурии Тоҷикистонро дар сатҳи зарурӣ ба роҳ монад. Ва дар баробари ҳаминро бояд қайд намоям ки бо дастгирии бевоситаи мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Душанбе ва бевосита раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ дар шаҳри Душанбе танҳо дар 9 моҳи соли равон 7 муассисаи таълимӣ бо фарогирии 13,000 нафар хонанда сохта ба истифода дода шуд, бо вобаста ба талаботи замони муосир. Яъне тамоми имкониятҳо, тамоми шароитҳо аз техникаву технологияи замони муосир дар ин муассисаҳои таълимӣ фароҳам оварда шуданд ки то хонандагони мо вобаста ба ин дар тамоми манбаъҳо, дар тамоми соҳаҳо дар оянда барои донишасудкунӣ чӣ дар сатҳи давлатҳои хориҷа ва чӣ дар сатҳи давлатҳои пешрафта ва дар худи Тоҷикистон ҳамин дар оянда барои омӯзиши касбу ҳунар монеагӣ эҷод нашавад ва ин яке аз кафили давлат аст ки инро ба пуррагӣ дар конститутсия инъикос намудааст. Ташаккури зиёд. Хуб, конститутсияи мо яке аз беҳтарин санадҳои олии сатҳи ҷаҳонӣ аст ки ба 10 беҳтарин конститутсияҳои кишварҳо ё ки беҳтарин конститутсияи олам шомил шудааст. Хуб, шумо бигӯед ки чӣ вижагиҳое буд ё чӣ арзишҳое буд ки масалан тавонист ҳамин конститутсияи моро дар сатҳи ҷаҳонӣ яъне эътироф кунанд ва шомили ҳамин 10 беҳтарин созанд? Ташаккури зиёд. Дар ҳақиқат конститутсияи ҷумҳурии Тоҷикистон ки қабул гардидааст, тамоми инъикосгари тамоми арзишҳои олии инсониро, яъне шаҳрвандони ҷумҳурии Тоҷикистонро дар бар мегирад ва ин албатта ман фикр мекунам ки он масъала ва он ҳуқуқҳое ки дар конститутсияи ҷумҳурии Тоҷикистон нишон дода шудааст, яъне дар сатҳи байналмилалӣ ҷавобгӯ аст. Яъне имрӯз мардуми шарифи Тоҷикистон дар баробари дигар давлатҳои пешрафта мутараққӣ карда ҳуқуқҳои баробари озодӣ, таҳсил, ҳимояи манфиатҳои меҳнатӣ, саломатии худро доранд. ҳукумати кишвар доимо дар ҳамешагӣ онро мехоҳад ки ва дастгирӣ менамояд ки ҳамеша манфиати инсон, манфиати шаҳрванд аз ҳама
چیزی ارزشترین عالیترین به حساب رود و آن را حمایت نماید. و در برابر همین را باید قید نمایم که وابسته به 25 سالگی کنستیتوسیای جمهوری تاجیکستان از جانب با دستگیری و پیشنهاد اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت ما محترم امام علی رحمان بینید عفو اعلان کرده شد و این عفو برای 20,000 نفر محبوس شدگان محکوم شدگان تطبیق گردید. این نشان دهنده خیلی بلند است، این نشان دهنده خیلی نظرات است. ما تنها 20 نفر را باید بها نگذاریم، یعنی در برابر این صدها نفر عائله ها خوشبخت می شوند، صدها نفر مردم اشک شادی ریخته ایستادند از آزادی فرزندان خود، پدران خود، اون خویش و اقربای خود. این بهترین هدیه پیشوای معظم ملت بخشیده به 25 سالگی کنستیتوسیای جمهوری تاجیکستان است که امروز مردم شرفمند تاجیک را با هدایت های دستگیری خود همیشه عدالت اجتماعی را در جمهوری تاجیکستان نظارت و تامین می نماید. بله، واقعا این از خاراکتر یا خصوصیت های انسان دوستانه قانون های تاجیکستان، کنستیتوسیای جمهوری تاجیکستان درک می‌دهد. خیلی که شما تاکید کردید، در حقیقت در ماده اولی کنستیتوسیای جمهوری تاجیکستان دولت ما گفتیم دولت اجتماعی است، دولت حقوق بنیاد است، دولت دموکراتی است، دولت یگانه است و اطراف همین ما باید افتخار از آن کنیم که جمهوری تاجیکستان پیش از همه منفعت‌های ملی، هویت ملی، تمام آن ارزش‌های عالی انسانی را در کنستیتوسیا تجسم نموده است. تشکر به شما برای یک صحبت بسیار هم صمیمی و باشد که روز و روزگارتان در سایه حاکمیت قانون همیشه پرسعادت و خوش و بسیار هم شایسته باشد. تشکر زیاد. سلامت باشید. خب بینندگان گرامی، صحبتی داشتیم با مرتضی احمدزاده، نامزد علم‌های پداگوژی، رئیس کمیته اتفاق کسبه کارمندان معارف ناحیه اسماعیل سامانی پایتخت. این مهمترین حرف‌هایی بود که در برنامه صحبت مهم شرح و تفسیر نمودیم. بیشترین لحظات خود را با جالبترین برنامه‌های شبکه اطلاعاتی تاجیکستان جهان نما گذرانید. روزگار خوش، مثالتان بینندگان گرامی.